السلام عليڪم ادا. وعليڪم السلام سر. ادا نالو ٻڌايو پوء مسئلو ٻڌايو. نالو سائين وسند خان ڳوٺ ڳوٺ ڪريم بخش جوڻيجو ذات جاگيراڻي پنهنجو مسئلو سوٽن جو زمينن تان معنيٰ ٻاويهه ٻيو سال ۾ هلي ٿو 2022 2022 ۾ ڇا نالا آهي ان جو؟ نالو حاجي سڪندر ۽ ٻيا ماٽيلا ڀائر مسڪين معنيٰ پرو هن ٻني اسان وتي تي هن زور زبردستي سان قرآن کڻي آيو چي هن قرآن تي مان توهان کان ٽي لک روپين جا جرمانو ڏنڊ وٺندم پوء اسان ٻني نه ڏني اهي ٽي لک هن کي ڀري ڏناسين وري 2023 ٿيو وري ٻئي سال وري اسان جي ڏاڏي جي ٻني ست جريب ساڍا ان تي وري هن ماٽيلن ڀائرن سان ملي جلي ٽي جريب ان جو هادي بخش اسلم اسحاق ۽ فاروق چار ڀائرن چارئي معنيٰ محمد سفر پوء انهن وري ماٽيلا ڀاء پيء سان ملي جلي ميڊيا تي ڀري اسان کي چيائين هنن ٻني هنن ڏني آهي اسان ٻني نه ڏني آهي اهي ماٽيلن ڀائرن پنهنجو حصو ڪڍي اسان جي حصي جو معنيٰ ٻني کپائن پيا پوء اسان چيو ڏاڏو اسان کي ڏئي ويو آهي فلاڻي مائي جو ٽڪرو آهي فلاڻي مائي جو ته اسان ڇو ڏيون پنهنجي ملڪيت پوء ان جي ڪري اسان انهن کي ملڪيت ڏيڻ جو معنيٰ نه چاهيو پوء ان ست اٺ اسان تي ايف I آرون ڪٽايون دروازا سامهون ڏسو هيء ديوار ڏسو سڀ اسان جي ڀڳي پئي آ ٽوٽل دروازا چارئي دروازا معنيٰ پنج موٽر مشين جو موٽر هر چيز ڪا شيء نه رهي اٿئي پيٽيون ڀڳي حاصلو هيو جيڪو به معنيٰ اسان جو ڪپڙو نياڻيون پيري اگهاڙي نياڻيون پيري اگهاڙي اسان جي او هن روڊ تاڻي پيدل ويون آهن ڪو ڳوٺ وارو وچ ۾ نه آيو مار ڏئي هنن کي ڪڍي ڇڏيائين پوء هاڻي ڪهڙو رهون سائين اسان جو ٻني وڃي تي سر ڏبو آ پنهنجي ملڪيت ڇو ڇڏيندو جڏهن پيء کان پٽن جو اوقات سئوٽ ٽينڊو يار ڇو ٿو وڌي. اچا هڪ شيء سمجهايو مثال توهان ٻني به ڪيو پيا ابن ڏاڏن جي موروثي ملڪيت به آهي توهان جي ان جي باوجود هاڻي ڏٺم ته توهان دروازي ڏو انٽري نٿا ڪيو هتان ڀڳل وڏو سائين نٿو ڇڏي نه هن جو دروازو مين شيء آهي اهو نٿو ڇڏي اسان پاڻ پوء وري هيڏو لنگهو ڪيوسي معنيٰ جهيڙو چورن وانگر جيئن وڃو پيا توهان ها سائين ايڏو چورن وانگر اهو ڪني گيٽ ڏو ايڏو ٽپي وڃو هاڻي به ڏٺو پاڻ تان اتو ٽپي پيا وڃو ٻاهر نه پيا ڇڏين معنيٰ زور زبردستي پوء ڏاڍو ماڻهو اسان غريب وري وڃون ڪنهن وڏيرن ڏي ڪنهن ڏاڍ ڏي بابا هي هيلپ ڪيو هو چوندا بابا اسان کان نه ڪيو هو چئي ٿو توهان جو سئوٽ آهي پاڻ ڄاڻو پنهنجو هيلپ ڪرڻ وارو ڪو به ناهي هن جي اندري طور تي مدد ڪن ٿا اسان جو سرعام ڪو به مدد الله کان سواء ڪو واهه معنيٰ ڪو رستو ناهي. امين ڇا حقيقت آهي هن مسئلي ۾؟ بس بابا ناحق ڪيو اٿئي اسان سان ظلم ڪيو اٿئي ٻيو سال ڦري آيو آهي مان نياڻيون اگهاڙي پيرين اگهاڙي نڪتي هلي هيم پوتيون به جن کي مٿي تي ڪانه هون ۽ منهنجي جوانيون ڌيئرون اچي پٽن سوڌو زين سوڌو نوهين سوڌو سڄي آڪهه لٺيون کڻي آئي ايڏو مان کي ڪٽن پيا پر ڌڪ نه هنيو حاجي سڪندر من زيب ۽ زالن سوڌو سڄي آڪهه من آندائون تڙپي تڙپي مان نڪري آيم ڪو به ڳوٺ ۾ نه آڻ هاڻ سڄي سڄو سامان منهنجو کڻي ويو آهي ڪجهه به نه رهيو اٿئي هو نلڪي جي منڍي به ڪڍي کڻي ويو آهي کٽان به کڻي گهر رکيون اٿئي، هنڌ ٽپڙ صندوقان ڀڃي ڇڏيون اٿئي، ڪا شيء منهنجي گهر ۾ نه رهايو اٿئي، سڄي منهنجي جاء ڀڳي اٿئي، ڪجهه به نه رهايو اٿئي نه ڪو ڪا شيء رهائي، ڪنهن به ڳوٺ مان توهان جو کڻي نه سهرو چيس. هن جو والد صاحب زنده آهي نه حيات اهو اهو جيئرو پوء آ. ان جي هوندي اهي شيون ڇو ٿيون ٿين؟ بس ڀلا ڇا ڪيون، هو جي معنيٰ ڏاڍ مڙسي ڪري ٿو ته مان جاء منهنجو ماٽيلا ڏير آهن انهن کي معنيٰ چئي ته توهان لکت ڪرائي پنهنجي ٻني وٺو وري اسان جن کي چئي ته انهن جي معنيٰ زور سان معنيٰ ٻني وٺان معنيٰ ان تي ٻني تي جهيڙا آهن ٻيو سال ڦري آيو ڀائو اهڙو ظلم اهڙو ناحق اسان سان اهڙو ڪريو اٿئي ڇا ڳالهه ڪيائين نياڻي ٻار مان اتو تڙپندي هيس جوانيون ڌيئر توڙي ڪم ۾ ڪار ۾ گاهه پٺي منهنجي سريان به وڃائي ڇڏيائون تيلو سريان جو نه رهايائون پر به وڃايائون هيل به منهنجي سريان وڃائي ڇڏي اٿائون چيو اٿئي ڇا ڪيان آهي سئوٽ ڌاريو به ناهي نه چوان ته به هن جو ماسات به ڇي سئوٽ به ڇي ڀيڻ اٿس رن زال انهي سان به ظلم ڪري ڇڏيو اٿئي. امان پوء اهڙي قسم جي شڪايت ڪنهن چڱي مڙس کي ابا ڪنهن پوليس ڪيون هٿان ٿا ڪئي هوندي. وڃون ٿا ڪورٽ ۾ ڪيس هلن ٿا جاڏي ڪاڏي ڊڪ ڀڄ اسان زعفن به ڪيا آهن چارئي اسان جا مرد ٻڌي به ڇڏيائون اسان زعفن ڪورٽ ۾ ڪيس ڪياسي ته به اسان جي ڪا به ڳالهه نٿا ڪو هن ٻڌي. وقت ڀائو ٿو ڳالهه ڪري ته ست ايف I آريون منهنجي مٿان ٿيون جي ڪري اٺ ٿي اٺين به منهنجي مٿان ٿي پوء ڌاڙيل اها ٿيا به چيو هاڻي مون کي اٿو. ٻڌاء ته سهي ته هي ايف I آريون آخر آهي ته اهڙو وڏو ڪو ڪيس آهي ڪانه پوء به ايڏيون ايف I آريون ڇو ٿيون ڀل هن ڏس مٿان. هاڻي اهو ته ظلم ڪبو آهي ڪنهن ڪو ڪارائين جو ٿيندو آهي يا ڪو خون ٿيندو آهي نه اسان ڪهڙا خون ڪياسين اسان ڪهڙو ڪارو ٿيو جو اهڙا ظلم ڪيا اٿئي اسان ڌرن جا تون در ڏسين نه توکي ڏک ٿيندو جائي به نه سادي سان ظلم اهڙا ڪيا اٿئون منهنجين نياڻين جا ڪپڙا گهٽين ۾ پيا آهن هاڻي مان پاڻ ڏسي آئي آهيان روئي روئي مان گهر مان نڪري آئي آهيان پر سئوٽ هو ماسات هو اهڙا ظلم نه ڪبا آهن ڪا به ڳوٺ مان نه مرد نه مائي مان کي لڙي نه آئي ته ڪو هيء نياڻي ٻچن سوڌي نڪتي نياڻين سوڌي وڃي ٿي پر اسان سان وڏو ظلم ڪيو اٿئي ناحق ڪيو اٿئي آء هجي ڌاريو ته ڌاري سان ماڻهو ڪبو پر سئوٽ آهي نه ڇا ڪيان ناحق اسان سان ظلم ڪري ڇڏيو اٿئي.